كيف الحال؟ الحمد لله. ايش اسمك؟ فردوس. يا فردوس، لو خيروك تموت انت او زوجك، من تختاري؟ لا، يموت زوجي، يموت، يا روح ما بعدك روح. ان شاء الله. ما احلى الصراحه. بعد اسال عليكم الاثنين. يا استاذ غمدان، طبعا لو قالك ملك الموت وخيرك يقبض روحك او روح مرتك، من هتختار؟ قبض روحي بلا احراج. متاكد؟ ان شاء الله، اكيد. طيب، شكرا. يا محمد، لو خيروك تموت انت او مرتك، من تختار؟ اموت انا ولا مرتي؟ ايش السؤال هذا المحرج؟ الاثنين. لا لا. الاثنين. متاكد؟ متأكد، لكن كيف اخلي نموت الاثنين؟ الله معكم، الله يرحمكم مقدما. يموت الاثنين. يا عمي، كيف انت؟ الحمد لله. ما اسمك؟ محمد العصري. يا استاذ محمد، لو خيروك تموت انت او مرتك، من تختار؟ ولا واحد. ولا واحد؟ لا، هو ضروري. انا. انت صادق؟ والله. والله؟ والله العظيم. ليش؟ لانه شوفي، الحزن زردعان اخص من اي حاجه، لما تفقد شخص عزيز عليك تتمنى انك تموت قبله. هذه اصلا. يعني انت تموت وتعيش عادي؟ أيوة. لو خيروكم تموت انت او زوجك، من تختاري؟ زوجي. وانت؟ وانا زوجي ان شاء الله، بحق المغرب هذه. ليش هكذا؟ ان شاء الله يموت. ان شاء الله يا رب. وانت تزوجي؟ كل زوجي يموت عادي، ليش اموت انا؟ يموتوا عادي. جائزة للقناة هذه، ليش انت؟ ادعي ولا لا؟ تعي يا مان وهو بيأذن. هذا هو اذا اذن، ان شاء الله دعوتك.